سلام كميتم شكرا سمعتنا زعبيت زينات هاجرات نوردي كمونا قدستي هاجرا في صمتات النقرب له هرميني ميديا كموترو نلو مع 40 كلتن تحساس زدالنا يوم حاصرت وانا وزينات تاسعيبنا نقرب لكم هنا نمكتالكم نعدمنا كان نطبطاتهم كنقدم መንግስትን ሰልፍ ዴሞክራትና ናገዳስ ክፋል ባህሊ ወይ ድማ በሐፈሻ ህዝብ ሾደን ይወክል ይዝባሃል ባህላዊ ቆኖና ሾደን ንምፍጣር ዘካይሮ ዘሎ ስራሕ ኣብዚ ሰሙን ሓደ ስጉምቲ ንቅድሚት መስጋሩ ነቤት አልቦ አባላት ሕብረተሰብ ሓገዝ በመግባር ዝፍለጥ ትካል ግብረሰናይ ስታድ ሚሽን ሾደን ኣብዚ ዋዜማ በዓል ደድለ ዘለዎም ስድራ ቤታት መፅኦም ሰከንድ ሃንድ ህያባት ብነፃ ዝዕድሉ ዱካናት ሓገዝ ከግበረሎም ከም ዝግባእ ምግላጹ كمون بعالت بيت غازيتنيا جمال خاشعجي زخونت هانان إلاتر أب أمريكا بوليتيكا وعقبا كم توهبان كالوتن زيناتات حيزنا لكم قريبنا لنا نمكتال لكم دقيمنا نعدمنا حجي بغطتها نابزر زرات መንግስትን ሰልፍ ዴሞክራትና ናገዳ ስኽፋል ባህሊ ወይ ድማ ብሓፈሻ ንህዝቢ ሾደን ይውክል ይዝባሃል ባህላዊ ቀኖና ሾደን ንምፍጣር ዘካይድዎ ዘሎ ስራሕ ኣብዚ ሰሙን ሓደ ስጉምቲ ንቅድሚት ሰጊሩሎ أبال سلف مودراتنا منيستر بالن باريسا للجستران تمال حموس أبزابوتو غازيت أو مغلتي نوتما بالو قانون خاطو زقبوهم صراحات ممراز تمزت كيلاتات زحوقفت كوميتيز توها بممرحتا تقريبا لا إذا بهلو قانونا حبرتسب شودن بخمي أبز حجزلو درجة بتسيحو بزبالت أنا مرداك حجزي زبل أمنات كمزلوها لجستران قليت الله أبزي قانونا أقدس بهلو صراحة شودن ممراز توافي رزلو تمرا ماري تاريخ لاش قرطرد حدا كاب كند علامات تبقصو بزعبا بهل زلو أمر كسفح نمقبار مخانو نريد شودا نابزها بحبريتا ملكيتم تقنو نازب الحساب أكال نايتي أمونغو منغستن سلفي ديمقراط ننزي تقبر سمم اعتدا مخانو ريد شودا تحيزات أبزيبالا نبيت ألبو أبالات حبرة السب حاقز بمقبار زفلات تكال قبرسنا استاد ميشن شودن أبزو زيما بعلدت دليت زلوم سدرا بيتات مزيوم سكند هاند هيابات بناس عدلو دكانات حاجز كجبر اللهم كم زقبا قليتهم بماكلا قمقام أبوشتي فرق ساعات شمونت سدرا بيتات نهز أنا دكم هياب نموساد نابز دكاني مزلوم بمخنيات زغبابن كبر من نابرون بركز بول سدرا بيتات نحاجز ناب سيفيلا ومحبرة سبات يقامت ملوم نزعمت زكاريت زقبراي ጋዜጠኛ አገልግሎት ዜና ሬዲዮ ሾደን መስክልተ ደቃ ህያባት ልደት ክትወስድ ናብ ዱካን ህያባት ልደት ሚሽን ከተማ ስቶክሆልም ንዝመፀት ዩክሬናዊት ስደተኛ ጁልያ አዘራሪባ ነይራ ጁልያ ብዝሕጂ እዋን ስራሕ ከም ዘይብላን ህያባት ንምግዛእ ከም እትሽገርን እያ ትገልጽ ንሳ ንደቃ ዘድሊ ዝበለቶ ህያባት ሒዛ ድሕሪ መውፃእ በቲ ኩነታት ከም እተሓጎሰት ገሊጻ ኣላ ሎም ዓርቢ መንግስትን ሰልፊ ዴሞክራትናን ስትራቴጂ ክልሞም ኣቕሪቦም ቀዳማይ ሚኒስተር ሾደን ኦልፍ ክሪስተርሰን ቀጻልነት ዘለዎ ውፅኢት ንምምጻእ ንፖሊሲ ክሊማ ዳግማ ይቕርጾ ከም ዘለዉ ኒክሌራዊ ሓይል ድማ ትእንኮ ኣገዳሲ ስጉምቲ ምዃኑን ገሊጹሎም ትውጥን ግን ኣብዚ ሕጂ እዋን ፈኖ በካለ ጋዝ ንምንካይ ህፁፅን ጭቡጥን እማመታት ብዘይምቕራቡ ይንቀፍ ኣሎ ኣብ 2045 ዜሮ ፈኖ በካለ ጋዝ ሸቶ ብምግባር ዝወፅእ ሓድሽ ክሊማዊ ስትራቴጂ መንግስትን ሰልፊ ዴሞክራትና እናመልኪቶም ምሁራት ርእይቶም ይህቡ ኣለዉ ሬዲዮ ሾደን ኣብ ኣህጉራዊ ፖለቲካ ክሊማ ንዝነጥፍ ኣብ ዩኒቨርሲቲ ሊንሾፒን ተሓጋዝ ፕሮፌሰር ማቲያስ ፍሪዳል ነቲ መንግስትን ሰልፊ ዴሞክራትናን ዘውፅኦ ሓድሽ ውጥን ክሊማ ዝህቦ ግብረ መልሲ መልኪታ ኣዘራሪባቶላ ንሱ እቲ ኩነታት ሓቀኛን ልባውን ከም ዘይመስል ኣብ ዙርያቱ ጉዳይ ዘስምዖ ዘለዉ ዲስኩር ከዓ ሙሉእ ብሙሉእ ቅንዕና ዘይብሉ ምዃኑን ይዛረብ ንሱ እዚ ክሊማዊ ስትራቴጂ ኣብ 2045 ጥራይ ብዙሕ ትኩረት ብምሃብ ነቲ ናይ ቀረባ ግዜ እኹል ኣቓልቦ ዘይህብ ኮይኑ ከም ዝስምዖ ብሓፈሻ ሓደ ስጉምትን ድሕሪት ኢሉ ከም ዝግምግሞ ገሊጹ ኣሎ ምስ ሃርሜኒ ሚድያ ከም ዘለኹም ክቡራት ሰማዕትና ኣብ መወዳእታ በዓልቲ ቤት ጋዜጠኛ ጀማል ካሽዕጂ ዝኾነት ሃናን ኤላተር ኣብ ኣሜሪካ ፖለቲካዊ ዕቑባት ዋሂብዋ ጀማል ካሽዕጂ ስዑዳዊ ጋዜጠኛ ኮይኑ ኣብ ኢስታንቡል ኣብ ዝርከብ ቆንስለታ ሃገር ኣብ ወርሒ ጥቅምቲ 2018 ብኣዝዩ ኣሰቃቂ ኣገባብ ከም ተቐትለ ዝፍለጥ እዩ سعود عرب دحر تقتلت كم زلا وكيل سلا أمريكا خمسة أمن يزقلز بعلت بيت خاش عجز غنت هانان إلاتر ندحنا تفريحة بنحاسة كلتا شان عسرنا بأمريكا متيع عقبة محتاتا بي بي سي تقيس الله إلاتر حازن حنا قلنا بلا بي بي سي أبزابتو مقلتي هو الجمالات فيهم نهيوتي يعني مهم تخنقنا أماسيو تعاويتي خطب القليت الله نسان أبتان العسران حمشان عمد صنحات الله حبرات إمارات عرب تتمليسا هو تاب حدقا خمس ودق أصنوت بمهابيا أب أمريكا ناي عقبة حتى تقبلنا ترخيب زلو
ኤላተር ሆስተስ መንገዲ ኣየር ኤሚሬትስ ዝነበረት ኮይና ድሕሪ ሞት በዓል ቤታ ንድሕነታ ብምስጋእ ናብ ኣሜሪካ መፅያ ንነዊሕ ኣዋርሕ ኣብ ሜሪላንድ ከም ዝነበረት ጠበቓ ራንዳ ፋህሚ ኣብ ዝገበረቶ ቃለ መሕትት ገሊጻ ኣላ። ባርክ ብራ ሰማዕትና ንሎም ዓርቢ 22 ታሕሳስ ባህርሜን ሚድያ ዝተዳለዉ ሓፀርቲ ዜናታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ፀናሕኩም እዮም። ምሳና ብምፅናሕኩም ኣዚና እናመስገና በዚ ንሰናበተኩም ሰላም።